Oui, بدات la vidéo. Écologiste avec un totem. Avec un totem, oui. اليوم راح نديرو فيديو على لي جو يوغا ستيت. انا رافدين دي جو. هاد لي جو شريناهم البارح ورافقتونا كامل فلاشات تاعهم في انستغرام. دونك اللي ما يعرفوش على واش راني نهضر، اللي ماهوش فاهمين على واش راني نهضر، جو vous invite تشوفوا الانستغرام تاعنا باش تفهموا هاد الحكايه كيفاش بدات. Voilà, c'était une sortie هكذا تاع un vendredi. On s'est retrouvés في un magasin de jouets. Une autre seconde, نشرو les jouets ou نوريكم les jouets. Ok, ça tombe bien parce que les vidéos les plus demandées et les plus vues de la chaîne, c'est à les jouets. نبداو. Donc, un petit principe اللي درناه قبل ما نبداو la vidéo. هاد les jeux plutôt, ils seront notés على trois catégories, c'est ça? Donc le prix, la fonctionnalité de le jeu et la qualité. Voilà. حاب يقول الثمن تاعهم، الاستعمال تاعو اسكو استعماله كما يقولوا يكون متعدد، او بيان سور العمر. قلنا على العمر قلنا على العمر، قلنا الثمن، قلنا لا كاليتي. لا كاليتي، النوعيه. فوالا. هيا نبداو. داكور، نبدا بالاول. علي نحضر معايا نهضر عليه ومن بعد نعطيك التقييم. وي. سي ان جو كي ا كوتي 1500 دينار. واش فيه لوحه مانيتيك وتاع طبشور كيما راكم تشوفوا. فيه الارقام هادو تاني تيتلصقوا مانيتيك، فيه طبشور، فيه ان فوتر. هاد لا بواط تنغلق. Par contre, j'ai pas de carte. Moi, j'avais cru que j'avais des cartes. Donc, هادو هما فقط c'était des illustrations امثله. Mais انا comme في الكابيني عندي des cartes فيهم الجمع، فيهم الطرح et tout، استعملتهم باش نقدر نكمل لو جو. دونك Même نتوما les mamans, je vous invite تخدموا des cartes tout simplement. Voilà. وراقي تقطعوهم et c'est des cartes madame. Voilà. انا واش نقدر نقول لكم، هاد لو جو مليح. انا لقيت اللي خدمت به اليوم، لقيت انا انتيغي فيه. دونك لي زونفون عباك يحبوا الارقام، يحبوا يلصقوا، يحبوا مانيتيك، يحبوا تو سكي مانيتيك يلصقوا. وكنا نتعلموا في الارقام، نزيدو نكتبوهم ثاني، تلصقوهم ونكتبوهم سكي بيان. باغ كونطخ نقدر نقول لكم باللي مليح لو كان باش ما يحش بالملل، مليح يكون عندكم دي كارت هكا نقولوا تاع الحساب مرفوقين باش زعما نديروا هذه باغ اكزومبل هذه العمليه نعملوها دون اون كارت ونسيو كيفاه الطفل يلصق بهادو الارقام مانيتيك هذه المغناطيسيه يلصق. دونك يكتب، يقدر يلصق لا ميم شوز، ونقدروا نعطوا له العمليات هادو في بطاقات. دونك essayons de faire aussi des cartes. انا سكو جو vous conseille parce que ناقصه هاد لاكتيفيتي فيه. C'est ce que je reproche. Oui. شحال تعطيلو في البري؟ Il est à 1500. 1500. Est-ce qu'il mérite? Franchement non. Ok. Est-ce que la qualité تاعو مليحه ولا non? Médiocre quand même. Qualité chinoise mais اللي ماشي مليحه. Exactement. Voilà. Moi je lui aurais donné هذا puisque كاين فيه une pardon إكرام puisque كاين فيه لوحه ولوحه دور منا une boîte. Au max, oui, au max 80,000 pour moi. Ouais, d'accord. Ou pour ce qui est de l'âge? Alors l'âge مليح، يعني تقدري تبداي من يبدا الطفل. فوالا هذه هي اللي سلكت شويه المورال تاعي، انه سي لاج نستعملوه من عمر 4 5 6 باسكو العمليات تبداي تخدمي بالعمليات سا بو مارشي فوايي تقدري سي بيان سي تو. معناتها يقدر يبدا بالحيوانات يخدمهم. ما كانش كاين 3 هذا ما كان. سي فريمون تري بازيك. كاين شجره 3 حيوانات ماشي حاجه كبيره. اوكي مي لو برينسيپ il est bien. c'est-à-dire انا حبيت نفهمكم علاش شريتو، حبيت نفهمكم باللي كيلصق لونفون لي شيفر ويعاود يكتبهم ويزيد يشوف البطاقه ويعاود العمليه بالمحسوس، يعني سي بيان. Très bien. Allez, on passe au deuxième jeu. Oh, le jeu, le frère. تقدري تحطيه؟ Ouais.
ça c'est un succès. On va vous insérer une vidéo. درناها البارح. هبلوا عليه. عليه. ما من البارح سيتو عمك ما قدرتش نحبس سيتو il est خدمت super مع bien. c'est-à-dire des enfants de يعني d'âge différent mais ما تقدريش تخدمي مع un enfant de 6 ans de 7 ans على الاقل باسكو باش يفهم القارات ايتو تقدري نقولوا حنايا 8 ans ايتو على حسب سون ايفي. وي فوالا على حسب aussi معلوم كيما باغ اكزومبل خدمت مع 2 enfants qui avaient le même âge صح واحد كوم يقرا الفرنسي بلوتو ويحب الثقافه il était mais toujours est-il عنده اهتمام هذا لو جو واش فيه مليح fait beaucoup de choses يتعلمها l'enfant. D'abord c'est un travail de style de puzzle. Donc راح يكون فيه تركيز et tout. Bien sûr فيه aussi معلومات alors là géographia معلومات عامة et tout. Bien sûr lire parce que mais en français. Malheureusement هذا pour les enfants francophones. Par contre arabophones يقدروا يرافقوهم les parents. يقدروا يرافقوهم les parents. Ça sera une initiation ثاني une autre langue. Voilà. Justement كاين واحد كون ما كانش يحب بزاف الفرنسي il a fait des efforts معايا في هذا. C'est génial. Ou bien sûr en plus فيه معلومات يعني même autant que parents نقدروا. Elle est magnétique هاد لا كارت. كيما اليوم ديجا علمتهم على الكرة الأرضية الشمال الجنوب وين رانا حنا ومن بعد بازيت لهم دابور على افريقيا واش فيها الحيوانات وبعد كاشكو فلافي روتونو بصح من بعد يدواف كولي من بعد زالي فوا يلصقوا لي بياس عندنا دي فيديو راهم انسيري فوالا وليت لهم وين رانا لي اوسيان وشنو هما سي بيان لا جو تروف كو سي بيان مانيفيك. واللي حاب يكتب في المعلومات يزيد يكثر من المعلومات يزيد مع الكتاب هذا وتنوري لهم اللي يحبوا معلومات اكثر نحكي لهم واش هذا الحيوان واش يمتاز واش عنده ايتو باسكو يا ان ليفر اللي يفهم واش كاين. تري بيان دونك هاد لو جو جاي من عند اوزو هذا اسمها لا مارك ما نعرفهاش ما سمعتش بها ديجا اوزو. il est bien fait le packaging تاعو ايتو qualité 10 sur 10. Je valide la qualité. Le prix il était à 2700. Oui dans les Moi je dirais qu'il est bien. Ça va مليح ça va مليح. Donc انا l'achat j'achète pas n'importe quoi. J'achète en fonction تاني est-ce que نقدر نستعملو عنده عدة استعمالات. Donc du moment فيه عدة استعمالات et à tous les âges وفيه بزاف معلومات يقدر يتلعب مع 2 3 enfants. Voilà. Donc ما نقدرش نقول لكم c'est pas une bonne affaire. Si quand même. هذا دونك ما نخافوش كي ندخلوا دون ان اللي فيه دي جو ما نخافوش ما نتشوكاوش تمتم حوسي انا سي سكو في كي نشوف ان جو غالي ما نحكم على حتى حاجه نقلب نروح وين لو جو اللي فيه عده استعمالات اذا كان فيه عده استعمالات لو بري تاعو جو لو فاليد باسكو نشوف لا كاليتي تاعو ونشوف اسكو يولم لي على حسب لي زاج باسكو ما نخممش غير واش عندي انا نخمم مام واش راح يجي من بعد ولما نقدر نفيد به وسي نتبادلوا مع خواتاتنا مع جيراننا مع جو سي با ليسونسيال نتبادلوا لي جو. كي تحبي تقري الفرنسي il peut être يعني un bon outil كل حاجه واسمو جغرافيا انا تعلمت منه فوالا يعني فرانشمون c'est super sympa. Je trouve que c'est bien. Oui, ça c'est pour la petite enfance. Mais ça veut pas dire la petite enfance, mais la petite enfance qui يقول لكم تقدروا تقولوا عامين 3 سنين ما كاينش مشكل وطلعي فما فوق علاش لانه فيه دي زيماج ريال. شحال سي مينيون. فوالا فيه دي زيماج ريال وفيه دي لي فيغورين مي سورتو بون لي فيغورين كاين غير شويه بصح واش مليح. دابور انا قلت لكم هنايا واش تقدروا ديروا تحبوا كل كلمه زيدوا تخدموا قدامها اون ايتيكيت بالعربيه تقدروا صغار يعني حاجه هايله. d'autres éditions parce que هذه édition animaux de la ferme sûrement كاين les animaux sauvages et tout. عطينا مام في المزرعه واش تقدري تلقاي فيها. Je trouve qu'il est super cool. Travailler le langage autrement مع les enfants. عيام لهم les cartes croyez-moi. Les cartes non même les شويه كبار نقراو et puis نهضروا على ما نحكوا عليهم. C'est un sujet de conversation بعد حاب يقول نهضروا
ce qui est bien. Et la qualité, elle est magnifique. نقدروا نهضروا شغل على الكلب الالوان تاعو واش يحب يدير يحب البالون نانا تقدري ديري tout un récit به elle a l'air super cool. Oui. Franchement Le prix Tao le prix Tao c'est comme l'autre normalement. De toute façon في mon téléphone راهم مكتوبين لي بري نكتب لهم هنا. Donc 2500 ولا quelque chose comme ça. Est-ce que tu es satisfaite de la qualité? Oui. Je n'ai pas commencé à travailler B. Demain, je vais travailler B, mais je peux vous dire que oui, je trouve qu'elle est bien. Parce que là, je n'ai des livres, la qualité, l'image, le تصنيف تاع هذا ما نلقاش tout le temps. يعني نقدر نخدم به. تبداي من 2 ans ولا قبل؟ Oui, tu peux accompagner ça. Alors, Ikram, elle a craqué pour ce jeu aussi. Oui. Parce qu'il dit pour tout le monde. Ouais. J'adore le principe. Voilà, faire les cartes. 40 cartes. C'est trop cool. En plus par difficulté. Voilà. هادو هما لي جو اللي كيما نقولوا حنايا تمشي على حساب لاج تاع l'enfant. مكتوب beginner to expert challenge cards. Donc il y a des solutions aussi en the back. Pour les parents. Toujours ما تخافوش ما راحش تحصلوا. Tout à l'heure. ماما تو تالور كي قلنا له اهبط واش قال لنا؟ ودوكا يسكلات راح الربعين انا ما فهمتش علاه راح للربعين. Il est prétentieux Haithama, je peux vous dire qu'il est prétentieux. Tout à fait mon contraire. كيفاش نشوفيه؟ خرج oui, je le confirme. Je le confirme. معليش. ايا ورينا شطارتك. اليوم نقعدوا هنا. ما نديروا والو. ما نبداش المونتاج. نبقى نعس فيك. ديري فيديو كومبليت. وين لا كارت تاعو؟ هو لازم يضرب على لا بلو. لا بلو لازم يحطها. لا بلو فريمون هي الواعره كاع. شوفوا الحل شحال واعر. جو مونطري تا تيت كي ربحت. ساتيسفي سي بون. عييت. عياك هاد لو جو. ماشي مقبله قاعده تقول لنا سي فاسيل سي فاسيل. نو يعيه. مالا خدم لك راسك. عياني ماشي خدم لي راسي. طاح لك. Donc je suis contente نقول لكم بلي il a pas triché normalement. Tu n'as pas triché. Non. Il a pas triché وجابها juste. Donc bravo Haitham. Donc c'était tout pour les jeux اللي شريناهم. J'espère que عجبوكم وفادوكم le plus important. De toute façon نخلي لكم le lien تاع la vidéo تاع البارح كي رحنا نشروهم. Je précise que la vidéo ce n'est pas un placement de produit ou quoi que ce soit. Voilà, donc on va vous les liens اللي يحبوا يشرو ما يسكنوش في الجزائر واللي يسكنوا في الجزائر نخلي لكم l'adresse تاع المغازان مي يقدروا يلقاوه partout. Vous pouvez trouver ce genre de jeu pour comme حاجه بالك تدخلوا dans un magasin n'abandonnez pas parce que les jeux des fois تلقاوهم عباك ils sont انا باش نلقى دي جو باغي عباك واش ندير باسكو مو شكوني سي فري سي سا سكي في الفرق بيني وبينكم. انا كي ندخل ونكون حابه زعما نعرف نديكوفري ماغازان ما نبداش غير هكا من الاول. هادو تلقاهم دي فوا محطوطين بيان او فون دي فوا لي بواط تاعهم يشبهوا تاع لو جو دي شيك لو جو تاع اسمو سي بور سا il faut avoir du temps. ما تروحوش مع الدراري يكونوا عندكم باغ اكزومبل الدراري صغار ولا مقلقين ولا وانت حابه تشري زعما تحوسي فريمون لو ماغازان. نو روحي مع الانتريسي الا كان عندك انا فون حاب يجي معاك يعني يشوف ولا روحي مي ما تروحيش مع دي زونفون باغ اكزومبل يتقلقوا صغار يحبوا يسقوا لك غير في البوبيات في فوالا جو ديكونساي سا. Oui, voilà. Parce que c'est des jeux les يدق لك وقت باش باسكو ما راكيش دون دي ماغازان زعما دايرين دي ريون سبيسيال زعما هادي تاع لا كونسونطراسيون هادي سي با تري سبيسياليزي. انا اون فوا وريت لهم جافي ان ليفر داشا دايرين بار كاتيجوري ils expliquent. C'est pas le cas malheureusement. Il y a pas encore ça. Donc il faut chercher, il faut انا دوم علاش انا ندير هاد لي فيديو باسكو بوكو دو مامون يقولوا لي كي نروح ما نعرفش. C'est pour ça انا نسي كي ندخل dans un magasin donc c'est pas un placement de produit, c'est pas un magasin اللي نعرف مالي ولا
c'est pas... Vous savez, جزنا قلنا Alliance stationné c'est un vendredi qui est place géniale. voilà. عندنا ساعتهم. Voilà. Donc هذه هي الدوزان حنا حبيت شريناهم. نفهمهم باللي c'est vraiment le style d'achat. Les des fois tu es obligé تشوفي تكسري راسك et tout. Je suis là pour ça, il y a pas de problème. Dès que j'ai le temps, dès que j'ai l'opportunité de faire ça, je vais pas hésiter. Je suis là pour vous orienter. ندير لكم دي guides de jouer على حساب n'importe quel. معليش maintenant تكونوا في كاش magasin ou تشوفوا des trucs هكا, vous hésitez, صوروا dans la mesure du possible. On vous répondra. Voilà, on vous répondra. إذا فهمنا parce qu'il faut bien photographier le truc et tout. Oui. On pourra peut-être vous aider dans la mesure du possible. J'aime bien qu'elle dit on pourra peut-être vous aider, mais qui je pas توعدي à 200%, il y aura des personnes déçues. Oh, on a toujours des personnes déçues, voilà. ça, c'est sûr. Donc dans la mesure du possible, si on a comme voilà. Donc maintenant, j'espère que la vidéo a été comme on vous dit au revoir ou une autre vidéo inchallah. Allez, bye.